السلام علیکم، کیا حال؟ امید کردا ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام محمد وسیم روے، یوٹیوب چینل وسیم چائنا ولاگ۔ ایں ٹائم ملتان میں ایئرپورٹ تے پہنچ ڳیا تے میرا ہک ماموں ہے، او دبئی ویندا پئے تے اوکوں میں ہݨ چھوڑݨ آیا وداں۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ جیڑھا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں سبسکرائب کرن، لائک we کریسن۔ تہاکوں ملتان ایئرپورٹ ݙکھیندے۔ تے ملتان ایئرپورٹ دے وچ میں انٹر تھی ڳیا۔ اے ملتان ایئرپورٹ۔ چلو میں کہ ملتان ایئرپورٹ تہاکوں وزٹ کرواواں چا۔ اوئے سعودی والے، دبئی والے، ہاں تے تڑکدے آؤ۔ ہاں بھائی۔ اے میرا ماما ہے، اے دبئی پیا ویندے۔ توں کیا کرݨ آ ڳئے؟ ہاں۔ او اڳے اے کیا کیتی ڳئے؟ ٹوٹی پکڑی کھڑا ہے۔ اچھا۔ تیکوں شرم آندی ہے کیا؟ ہاں، میکوں پچا کے ولے ونڄے، ویڈیو نہ بݨاؤں ایئرپورٹ دی۔ ماما تو وہ چلا۔ مارکا او۔ اساں مارکا ہݨ مامے کوں پچا کے او انٹر تھی ڳئے ایئرپورٹ دے وچ، تے اساں ہݨ واپسی وت گھر ولے وینے ہیں۔ تے ایں ٹائم ملتان ایئرپورٹ تے اساں کوٹہ وچوں آئے ودے اساں۔ ہݨ ولا واپسی، او اساں رکشے تے آئے ودے ہیں۔ ہݨ ولا ہݨ واپسی ولے وینے ہیں۔ ایں ٹائم ٹائم تھیندا پئے تقریباً 2:15 the time. تے ہݨ اساں سارے چھ ست چھوہر ہیں، واپسی ولے وینے ہیں۔ امید کراں تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسن۔ تے اللہ حافظ۔